أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. Salam alaikum. Bien sûr, comme à l'accoutumée, je ne vais pas rater cette occasion. Les élections, c'est inévitable اللي نهضر لكم عليه. Il y a deux points. Il y a les élections, الانتخابات تاع يوم 11 نقولوا إن شاء الله والحراك راهو لاحق وكل شيء. Bon, pour l'intérêt, quel que soit X, n'est pas une fin en soi. Ils diront intérêt, là, on dirait. La preuve, on n'a pas un président maintenant. On a vu ça, ils diront, le Djibouti, mais je vous le dis, fait comme ça. On leur propose d'aller tous les 5 gérer le pays. Mais chez le واحد باش تخيروا تكسروا راسكم وديروا لي ماغو في 5 وتوكلوا على الله يا سيدي. Ça veut rien dire tant que le peuple n'a pas donné son aval, tant que le peuple ne participe pas, ما كان حتى crédibilité حتى مصداقية. Ça a été toujours à travers l'histoire, les civilisations, les époques, et c'est les peuples qui ont fait les nations. Donc c'est des élections vouées à l'échec, quel que soit. Ils vont gaspiller de l'argent, peut-être. Ils vont perdre du temps, parce que soit ils n'auront pas de crédibilité même vis-à-vis de l'extérieur, ou là les puissances ils vont profiter de la faiblesse du pouvoir, puisque le Chabi n'est pas avec eux, et que pour te soutenir, il faut à la bac. كيما داروا في التسعينات داو البترول داو لي تيغ لي كونسيسيون. هذا ما كان سي با ان بروبليم. على كل حال الشعب قرر الى ديسيدي بلي طونك في هاد لا سيتوياسيون يوغا با دي زيكسيون ولا تبدلت بيان سوني لي بروميير لي اون فو جوستومون اكتيف. حنا ماذا بينا نروحوا نحطوا الناس الصالحين يزقموا هاد البلاد يجمعوا لي وحدوا هاد البلاد ينصروا هاد البلاد. اون ديموند كو سا. مي لي سين سون با ترومبور دو واش صاروا عندك واش عليه. المهم على كل حال حنا شفنا خاوتنا في الخارج في المهجر بارتو دون الموند في لي زيتازوني في كندا في فرنسا الانجليز. نقول لك حاجه سي دي توب. بوركوا توب؟ باسكو سي دي جون كي نون با شوازي لو لوكس لو كونفور اي لانديفيدواليزم. بورتو شوف البلاد ما على بالهمش حتى حاجه ما اثرت عليهم. والله استغفر الله يا قريب نقول لكم يسون بلو ناسيوناليست كونو. واش على كل حال تبارك الله فيه شابو. والشعب اللي هنا ان شاء الله تاني يكون في احسن الظن ويكمل كيما هذه هي. كونسيرنون الحراك على بالك كاين بوكو دوبجيكتيف دو ديستابيليزاسيون. يحبوا يفشلوا، يحبوا يد جنابيه دخله هضره. يا جماعه اتقوا الله. الشعب عم بالكم سي كوم سا باغات خرجوا تمتم يخموا تمتم شكون اورغانيزاهم شكون يسون ماجوريتير. امه كبيره راهي تخرج، امه كبيره راهي واعيه. C'est un peuple conscient, engagé et averti. Il sait ce qu'il fait, où il va, comment. Je dis bien comment. ما تحركوش عنده دي زوبجيكتيف بشويه ما يتسرع ما والو يدير اللي واجب. باسكو النتيجه ماشي في يدنا. الشعب واعي بلي حنا نديرو واش لازم والنتيجه يحكم بها الله. الوقت اللي يحب ينصرنا كونش دير نص سيتادير تزقم الدعوه وروحوا يلحق هذاك الوقت يلحق. بالك نحضروا بالك ما نحضروش. بيرسون ني سور دو ريان دو لوندومان. Plus important, c'est الروحو sans violence نكملوا بهذا كيما رانا اكزومبلار. كونوا على كلمة ما نفشلوش. لي كوبا يفو ساتوندغ لي ميديا كنت تعرفوهم خير مني. اليهود استعملوا هادو زمان وجازوا عليها الامم يا حسرة بوغ ديستاو تولي. الرسول صلى الله عليه وسلم ينا با ايتي بارني. هضروا فيه داروا فيه اونفا كتبت تهضروا الله تشد هكذاك. ولكن كي النصر كيكون من عند الله والله واحد ما يرجعوا une seconde en arrière. دونك هادي فو با سكاسي لا تيت. رانا كملوا هكذاك. اصبروا ما تقلقوش. اعملوا اللازم سورتو لازم. اخرجوا بارتيسيبيو. كل واحد واش كلف لا يكلف الله نفسا الا وسعها. هي على بالكم بلي الاعمال بالنيات هو الصح. تكون نيه بصح واحد كيكون عنده ان بتي شويه دو بوفوار باش يعمل حاجه يفوك لافاس ما واش يروح على الفنيين وما يفشلش. وربي ينصرنا. ودعوا كثروا بالدعاء وإن شاء الله يكون الخير. والسلام عليكم ولا حول ولا قوة إلا بالله.